अस्सलाम वालेकुम, तुसी देख रहे हो डेली टॉप टू। तो मैं तुहाडा मेज़बान मुनाज़र अली, मेरे नाल ने ज़ोहैब असलम साहब, अजमल नवाज साहब बैठे ने, रिजवान असलम साहब ते आफताब साहब। शादी का फंक्शन जारी है ते ख्वाजा सराज जिहड़े ने खुशी नूं दुबाला करन वास्ते आए ने, ते तुसी भी साढ़े नाल चलो, प्रोग्राम नूं वेखने आ कि किस तरह लोग इंजॉय कर रहे ने और वो किस तरह परफॉर्म कर रहे ने, ते चलने आ प्रोग्राम विच। अगली वीडियो तुसी वेखो ते फिर बाद में तुहाडे नाल गल होगी।
Yeah.
ناظرین پروگرام تسی ویکھیا تانوں یقینا اچھا لگیا ہوئے گا خواجہ سرا بڑا اچھا انہوں نے پرفارم کیتا ہے اور لوگوں نے بھی جڑا نا انہاں دی خوب حوصلہ افزائی کیتی میں بھی کچھ پیسے سٹے نے تے پتہ نہیں کنے سٹے نے میں گنے نہیں لیکن کافی سارے زہیب صاحب کیسا لگیا پروگرام تو ویکھ کے جڑا خواجہ سرا نے ماشاءاللہ بڑا اچھا پرفارم کیتا ہے بہت انجوائے کیتا اور میں ایکسپیکٹ نہیں سی کر رہا کہ اتنا زیادہ ہو جائے گا اتنا زیادہ ہو جائے گا صحیح ہے اور ایک چیز کہنا چاہنا وا کہ خواجہ سرا دے بارے بہت اچھے دل دے بھی صاف ہوندے آ اور تہاڈا لگدا ہے تہاڈا لگدا ہے نرم گوش ہے خواجہ سرا دے بارے نہیں کمو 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 نہیں نرم گوشے دی نہیں گل ہے باقی بیہیو بہت اچھا ہوندا ہے انہاں دا ظاہر ہے ہاں اے نہیں ہے کہ اگو یعنی غصہ نہیں کردے اگر انہوں نے اجمل صاحب دے تاثرات لینے چاہیے خواجہ سرا چونکہ انہوں نے بڑا سانو لطف اندوز کیتا ہے اور بڑا اچھا تسی ویکھیا ویڈیو جڑی تسی ویکھی وہی چیز سی اجمل صاحب کیسا لگیا تہانوں پرفارمنس ویکھ کے خواجہ سرا دی بہت اچھا لگیا جی اسپیشلی جڑا لوگوں کا انہوں نال سی نا اچھا وہ بہت اچھا سی اور اسپیشل وہ ایک جڑی آئی سی اس دا نام تے مینوں نہیں یاد لیکن اون دے ٹھمکے جڑے نے نا جی وہ سانو انشاءاللہ اینڈ تک یاد رہن گے بڑا تسی خوب انجوائے کیتا ہے تے رضوان صاحب نو دیو جناب انہاں تے پیسے دی وی بارش ہو رہی سی تے بارش پیسے دی وی ہو رہی سی خواجہ سرا ڈانس کر رہا سی اور کیسا لگیا دوروں شادی دے اس موقع تے انجوائے کیتا ہے اچھا لگا ڈانسر وغیرہ پہلے مہندی تے وی آئے نے اس تو پہلے گھڑا وغیرہ سی کزن لے کے آئے سی وہ بھی ڈانسر سی اچھا ماحول سی شادی مطلب انجوائے کی اچھا جڑی وہ مجھ مانگ رہے ہیں خواجہ سرا انہوں نے مجھ ملے گی یا پیسے ملیں گے تھوڑا کی خیال ہے پیسے تو ظاہر ہے انہوں نے دیں گے اچھا مجھ دیں گے نہیں چھوٹا مطلب کوئی کٹا شٹا وغیرہ کوئی کٹی دیں گے انشاءاللہ صحیح ہے خواجہ سرا جڑے ہیں انہوں نے کٹی یا کٹا بھی ملے گی پیسے بھی کافی میرا خیال ہے 30-35 ہزار روپیہ لے کے جان گے ایک ادھے گھنٹے دی پرفارمنس تو بعد بالکل تے آفتاب صاحب تانوں کیسا لگیا جناب خواجہ سراما دا خسرے دا بہت اچھا لگا بہت انجوائے کیتا جی اچھا اچھا لگیا تانوں جی جی ایسے فنکشن ہونے چاہیے نے جی جی ہونے چاہیے کیوں کیونکہ لوکاں دی خوشی شریک ہوندے نے پھر خوشی ملے تے پھر اچھی گل ہے فنکشن ہونے چاہیے ٹھیک ہے صحیح ہے چلو جی سانو دیو اجازت انشاءاللہ پھر دوبارہ اسی کوئی نئی ویڈیو لے کے آواں گے تو تسی کمنٹ سیکشن رائے کا اظہار ضرور کرنا تے جڑے لوگوں نے چینل سبسکرائب نہیں کیتا وہ کر لو تاکہ یہو جی گلیں تمہیں دوبارہ بھی سننے کا موقع مل سکے اللہ حافظ